جی ناظرین، السلام علیکم۔ اساں ایں ویلے موجود ہیں قیصر پارک وچ۔ ساݙے نال ہک دوست ٻیٹھے، اسیں دوست کول پچھݨا چاہندے ہیں بھئی انہاں دا ناں کیا ہے، اے کیہاں کم کریندن اور اس پارک وچ آ کے انہیں کیا محسوس کیتے۔ تاں ساݙا پہلا سوال، تہاݙا ناں کیا ہے؟ محمد اسرار۔ اسرار بھائی، کیا کم کریندے ہو تساں؟ سٹڈی کرینداں۔ ماشاءاللہ، سٹڈی کریندن۔ اچھا، اے ݙسیسو، کیڑھی کلاس which تساں پڑھدے پئے ہو؟ 11ویں۔ 11ویں، کیڑھے سکول وچ؟ سر سید جتوئی۔ سر سید جتوئی۔ ایں پارک پہلی دفعہ آئے وے؟ پہلے کئی دفعہ آئے سے۔ اچھا، ایں پارک چ آ کے تساں کیا محسوس کیتے؟ ٻہوں اچھا پارک ہے ماشاءاللہ۔ جیں ویلے پارک نہ ہا تاں تساں اپݨی سیر و تفریح واسطے کیڑھی جگہ تے ویندے ہاوے؟ ملتان ویندے ہاسے، مظفر گڑھ ویندے ہاسے۔ یعنی تہاݙے آکھݨ دا مقصد ہے بھئی جݙاں دا پارک بݨیے، تہاکوں دور ونڄݨ دی بجائے تہاکوں ہک تفریح دا جیڑھا مقام ہے، او نزدیک مل ڳئے۔ جی ہاں، بالکل نزدیک مل ڳئے، پہلے دور ویندے ہاسے۔ اچھا، ایں جگہ دے اتے آ کے کݙہیں تساں کوئی ٹکٹ وغیرہ ݙتی ہووے؟ کینسی ݙتا، فری ہے۔ عید دے اتے یا 14 اگست دے حوالے نال کݙہیں اتھاں آئے وے؟ جی آئے سے، کافی دفعہ آئے۔ کیسا رش پاتے وے عید والے ݙینہہ؟ ٻہوں رش ہوندے ماشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ، ٻہوں رش ہوندے۔ اچھا، میکوں اے ݙساؤ، تساں اتھوں دے لوگیں کوں اگر کوئی پیغام ݙیوݨا چاہندے ہو، کیا آکھسو ایں پارک دے حوالے نال؟ اتھاں آون، سیر وغیرہ کرن، اچھا پارک ہے، انتظامیہ ٹھیک ہے اتھاں دا۔ اچھا اسرار بھائی، اڄ تساں نوائے شین دے مہمان وے، تاں نوائے شین تہاݙے کول ݙو چار ٻجھارتاں پچھسی، تساں اوندا جواب ݙیسو۔ ٹھیک ہے، پچھو۔ ساݙی پہلی ٻجھارت اے ہے، ساکوں اوں چیز دا ناں ݙساؤ جیڑھی نہ بھا اچ سڑ سڳدی ہے تے نہ پاݨی اچ ٻݙ سڳدی ہے۔ بھا اچ سڑ سڳدی ہے۔ اسرار بھائی، میں پہلا سوال تہاݙے کول اے پچھے بھئی ساکوں اوں چیز دا ناں ݙساؤ جیڑھی نہ بھا اچ سڑ سڳدی ہے تے نہ پاݨی اچ ٻݙ سڳدی ہے۔ اسرار بھائی کوں پہلے سوال دا جواب نہیں آیا۔ اساں سارے سوالاں دا جواب اینڈ which ݙیسوں۔ ساݙا ݙوجھا سوال اے ہے بھئی اوں چیز دا ناں ݙساؤ جیڑھی ہے تاں حرام، لیکن اوکوں پیوݨ دا حکم ݙتا ڳئے۔ ہے تاں حرام، شراب۔ اسرار بھائی، میݙا سوال اے ہے بھئی اوں چیز دا ناں ݙساؤ جیڑھی ہے تاں حرام، لیکن اوکوں پیوݨ دا حکم ݙتا ڳئے۔ شراب تاں کائنی۔ میݙے بھائی کوں ݙوجھا سوال ہی نہیں آیا۔ اچھا، میں تریجھا سوال پچھاں، دنیا دے وچ او ݙو جرم ݙساؤ جیڑھے جرم مکمل تھی ونڄن، اگر او جرم مکمل تھی ڳئن تاں اوندے اتے کوئی سزا کائنی، اگر او جرم تھیوݨ کول بچ ڳئن تاں اوندے اتے سزا مل ویسی۔ میں اپݨے بھائی کول اے سوال پچھے بھئی ایں دنیا دے وچ ݙو جرم ایہو جہے ہن، اگر او جرم مکمل تھی ونڄن تاں اوندے اتے کوئی سزا کائنی، اور اگر او جرم بچ ڳئن، ادھورے تھن، تاں اوندے اتے سزا ملسی۔ گناہ۔ دوبارہ سوچ کے ݙسا سڳدے ہیں۔ اچھا، اوں جانور دا ناں ݙسا جیکوں اگر 15 ݙینہہ پاݨی نہ ملے تو پھر بھی جی سڳدے۔ اونٹ۔ اونٹ۔ شاباش۔ نوائے شاہین دی طرفوں ہک چھوٹی ٹافی، جیڑھیاں روپے دیاں 20 ٹافیاں ملدیاں ہن، ہک ٹافی کوں انعام ملسی۔ اچھا، میکوں اے ݙساؤ، میں تہاݙے کول پہلا سوال پچھیا ہئی بھئی اوں چیز دا ناں ݙساؤ جیڑھی ہے تاں حرام تے اوکوں پیوݨ دا حکم ݙتا ڳئے۔ او ہے غصہ۔ غصہ حرام ہے، لیکن اوں غصے کوں پیوݨ دا حکم ہی ݙتا ڳئے۔ ٹھیک ہے، پہلے سوال دا جواب میں تیکوں ݙے ݙتا، لہذا جیڑھی میں تیکوں ٹافی ݙیوݨی ہئی، او ٹافی لاکھ پاک تھی ڳئی۔ ٹھیک۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ ݙوجھا سوال میں کیا پچھا تیرے کول؟ ݙوجھا سوال میں اے پچھا بھئی اوں چیز دا ناں ݙساؤ جیڑھی نہ بھا اچ سڑ سڳدی ہے تے نہ پاݨی اچ ٻݙ سڳدی ہے۔ جواب ݙیندو یا میں ݙیواں؟ اسرار بھائی، او ݙوجھی چیز ہے برف۔ برف کوں کݙہیں بھا وی نہیں لڳ سڳدی تے برف کݙہیں پاݨی اچ ٻݙ وی نہیں سڳدی۔ میں تریجھا سوال پچھا بھائی کولوں، دنیا دے او ݙو جرم ݙساؤ جیڑھے اگر مکمل تھی ونڄن تاں اوندے اتے کوئی سزا کائنی ہوندی۔ او اے پہلا جرم ہے خودکشی۔ خودکشی کرݨا جرم ہے۔ اگر تساں خودکشی کر گھدی ہے، مکمل تھی ڳئے، مر ڳئے وے، مرݨ دے بعد تہاکوں کیا سزا ملسی؟ اور اگر تساں زندہ رہ ڳئے وے، یعنی او تہاݙا جرم ادھورا رہ ڳئے، تاں ول خودکشی دی سزا ہے۔ ݙوجھا جرم ہے اقتدار دے اتے قبضہ کرݨا۔ یعنی اگر کوئی حکمران، کوئی سیاستدان، او آ کے اوں نے اقتدار دے اتے قبضہ کرݨ دی کوشش کیتی ہے، اگر او قبضہ کر ڳئے، مکمل کر ڳئے، تاں بعد وچ اوندے اتے کوئی سزا کائنی۔ اگر او قبضہ کریندی جا تے اوندا قبضہ ناکام تھی ڳئے، تاں ول اوندے اتے بغاوت دا پرچہ تھی ویندا رہندا ہے۔ میرے جواب ٹھیک ہن؟ ٹھیک ہے۔ اچھا، تساں شادی شدہ وے؟ کائنا۔ شادی کیوں نہیں کیتی؟ ہلی دیر ہے۔ کتھے منگے پئے وے؟ کائنا۔ کیا وجہ؟ کوئی پسند نہیں آندی یا تہاکوں کوئی پسند نہیں کریندا؟ کائنا، ہلی پڑھدے پئے۔ اچھا، تہاکوں شعراء حضرات دے وچوں کیڑھا سرائیکی شاعر پسند ہے؟ مومن ملاحی۔ واہ بھئی واہ، اوندا کوئی ہک ݙوہڑا سݨوا ݙیو ساکوں۔ او نہیں آندا۔ اچھا، کوئی بھی ایسا گانا چھوٹا جیہاں؟ نہیں۔ او وی نہیں آندا۔